Salam alaikum wa rahmatullah. اليوم غادي نتكلموا على لي بون ديفيزور دو طونسيون اي دو كورون. لي ديفيزور دو طونسيون هي واحد لا ميثود اللي كتاكسيليري لينا الكالكول وكنستعملوها دائما ملي تيكون عندنا لو جينيراتور اون سيري افيك لي شارج. ميمكنش نستعملوها الا في هذه الحاله الا كان عندنا ان سيركوي سيري. نبداو باول اكزامبل ديال ان بون ديفيزور دو طونسيون اللي كيتكون لينا من ان جينيراتور V1 ou deux résistances R1 ou R2. La tension VA هي la tension اللي بغينا نكالكوليو اللي هي la tension au bord ديال la résistance R2. بالنسبة لهاد l'exemple عندنا la tension d'entrée هي V1 et la tension de sortie هي VA. Donc pour calculer la tension VA كناخدو la résistance ديال la tension VA اللي هي R2 وكنقسموها على لا سوم ديال لي ريزيستانس كاملين اللي عندنا في السيركوي. بالنسبه لنا هنا عندنا دو ريزيستانس دونك كناخذوا R2 وكنقسموها على لا سوم ديال R1 بلس R2. من بعد كنضربوا كلشي في لا طونسيون دونطري في V1 سكيفي غتكون عندنا VA égal R2 sur R1 plus R2 fois V1. La même chose, اللي بغينا نكالكولو لا طونسيون او بور ديال لا ريزيستانس R1 غتكون عندنا هي R1 sur لا سوم ديال لي ريزيستانس كيف ما قلنا اللي هي R1 plus R2 وغادي نملتيبليو كلشي فوا V1. ندوزو دابا لو دوزيام اكزامبل اللي كيتكون لينا من ان جينيراتور دو طونسيون V1 اون سيري افيك 3 ريزيستانس R1 R2 et R3. وفي هاد ليكزامبل on veut calculer la tension au bord de la résistance R3 اللي هي la tension de sortie VA. Donc كيف ما قلنا قبل la tension VA اللي هي la tension au bord de la résistance R3 غتكون هي R3 sur la somme des trois résistances R1 R2 et R3 ومن بعد كنملتيبليهم فوا la tension d'entrée اللي هي V1. Donc VA égale à V1 fois R3 sur R1 plus R2 plus R3. كيف ما شفنا قبل لا ميثود ديال ديفيزور دو طونسيون كتابليكا توجور الا كان عندنا ان سيركوي سيري. بالنسبه لنا في هذا ليكزامبل عندنا لو جينيراتور دو طونسيون V1 en série avec R1 ولكن المشكل هو انه عندنا دو ريزيستانس باراليل R2 et R3. دونك لا سوليوشن هي اننا غادي نسامبليفيو لو سيركوي بالكالكول ديال لا ريزيستانس ايكيفالونت ديال R2 و R3. عندنا دو ريزيستانس باراليل دونك لا فورمول غتكون هي R2 fois R3 divisé par R2 plus R3. دونك السيركل غادي يولي عندنا هو لو جينيراتور دو طونسيون V1 en série avec R1 en série avec R2 fois R3 sur R2 plus R3. donc إلا بغينا نكالكوليو VA غتساوي لينا V1 اللي هي لا طونسيون دونطري فوا يعني ابري لا سامبليفيكاسيون ديال نلقاوها هي V1 فوا R2 فوا R3 sur R1 فوا R2 plus R1 فوا R3 plus R2 فوا R3. donc pour récapituler les diviseurs de tension كيتابليكاو toujours الا كان عندنا un circuit série. sinon بحال ليكزامبل اللي خرجنا دابا الا كان عندنا سيركوي ماشي سامبل ديزون كومبليكي كنسامبليفيو دو تيل سورت الا كانوا عندنا دي ريزيستانس اون باراليل غادي نكالكوليو ار ايكيفالون ديالهم. كان عندنا ايطوال تريونغل كنكالكوليو لا ريزيستانس ايكيفالونت. من بعد غادي يمكن لينا نابليكيو لا لوا ديال ديفيزور دو طونسيون. Le diviseur de courant, c'est une méthode qui permet de calculer d'une façon rapide et simple le courant qui traverse une résistance dans un circuit parallèle. Donc نبداو اول exemple ديال un pont à deux branches اللي كتكون لينا من une source de courant qui fournit le courant I1 et I2 aux résistances R1 et R2. donc كيف ما كتلاحظوا في المونتاج le générateur fournit le courant aux deux résistances parallèles. donc puisque le circuit est parallèle alors on peut appliquer la règle du diviseur de courant. donc كيف ما قلنا قبل la règle des diviseurs de courant كتابليكا sauf إلا كان عندنا le circuit parallèle.
Donc, pour calculer le courant I1 qui traverse la résistance R1, on va prendre la résistance qui est en parallèle à la résistance R1 qui est R2. On va نقسموها على la somme des résistances اللي عندنا في السيركوي. Donc on a deux résistances parallèles. Donc نقسموها على R1 plus R2. من بعد غادي نضربوها في le courant de la source اللي هو le courant I. Donc I1 غتساوي لينا R2 divisé par R1 plus R2, le tout multiplié fois le courant I. On va appliquer la règle pour calculer le courant I2 qui traverse la résistance R2. Donc, le courant I2 va être la résistance R1 liée à la résistance en parallèle à R2 divisé par la somme des résistances du circuit. Maintenant, R1 plus R2. On va multiplier كلشي fois le courant de la source qui est le courant I. Alors I2 va تساوي لينا I fois R1 divisé par R1 plus R2. Donc nous le deuxième exemple ديال un pont diviseur à 3 branches اللي كيتكون لينا من une source de courant I et 3 résistances R1, R2 et R3. دونك بالنسبه لهذا تيب ليزيكزارسيس اول حاجه خصنا نديروها هي اننا نسامبليفيو لو سيركوي. يعني الا بغينا نكالكوليو لو كورون I1 غادي نكارديو لا ريزيستانس R1 وغادي نكالكوليو لا ريزيستانس ايكيفالونت دي دو ريزيستانس R2 et R3. كوم سا غادي يولي عندنا ان سيركوي اللي فيه دو ريزيستانس باراليل. دونك كيف ما كنعرفوا لا ريزيستانس باراليل ديال R2 R3 هي R2 fois R3 sur R2 plus R3. Donc après le calcul et la simplification, on va le courant I1 égale à R2 fois R3 sur R2 fois R3 plus R1 fois R3 plus R1 fois R2, le tout multiplié fois le courant I.